السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولو أن قرآنا سيرت به الجبال أو قطعت به الأرض أو كلم به الموتى بل لله الأمر جميعا۔ أفلم ييئس الذين آمنوا أن لو يشاء الله لهدى الناس جميعا۔ ولا يزال الذين كفروا تصيبهم بما صنعوا قارعة أو تحل قريبا من دارهم حتى يأتي وعد الله إن الله لا يخلف الميعاد۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و مڑاداریں بلوچ راج ءِ بچ و مہروانیں مات و گوہاراں۔ کافر وتی کفر ءِ سرا اوشتوک و ثابت قدم آں، آیانی سر و دل اللہ ءَ سک کرتگاں۔ نوبت تاں ادا ایں کہ ولو ان قرآنا سیرت به الجبال، قرآن ہمے حالت ءَ بہ بی، انچیں قرآنے بہ بی کہ اے قرآن چہ وتی معجزہ و طاقت و برکت ءَ کوہاں حرکت ءَ بیاری، کوہ چہ وتی جاہ ءَ درآیاں تو راہ گراں برواں دگہ گورے۔ او قطعت به الارض، یا ہمے زمین کپ و چنڈ بہ بیت و گزل گزل بہ بیت و چہ اشی دگہ آپ و چاہ و جو و نہر و ہمے پیمیں چیز رمبگ ءَ بلگ۔ او کلم به الموت، یا چہ ہمے قرآن ءِ زور و طاقت ءَ و آئی آیتانی برکت ءَ مردگ پہ خبر ءَ درآرگ باں۔ انگت اے ایمان قبول نہ کناں۔ اے بے بہر چہ اے سعادت۔ بلے اللہ رب العزت اے کارا نہ کن۔ قرآن ءِ ذریعہ کوہاں راہ روگا نہ پرمائی، زمینا کپ چنڈ نہ کن، مردگاں چہ اشی ذریعہ پہ خبرا در نیاری۔ اللہ قادر کہ اے کارا بکن، بلے اللہ اے کارا نہ کن۔ انسان را اللہ عقلی داتا و اللہ رب العزت ارا وت پیدا کرتا و انسان وت و وتی کلیں وسائلاں اللہ مالے، اللہ مرضی کہ ارا چی کارے پرمائی، اگر نہ کنتی وتی نہ کنگے سزا گندی۔ اللہ ءَ نقصانی نہ بی۔ چہ اللہ ءَ چیزے نہ رو۔ روت گڑا چہ انسان ءَ رو۔ افلم یئس الذین آمنوا ان لو شاء اللہ لہدی الناس جمیعا۔ نو اے خبرا انگا مسلمان دل ءِ تہا دارنت کہ ما کوشش کنیں، ما ایمان اش کن، شما کوشش بے شک بکنیں، بلے نو اے خبرا چہ وتی دل ءِ تہا در کنیت کہ روی زمین ءِ تمامیں انسان ایمان کارنت۔ اے خبرا چہ دل ءَ در کنیت، چون نہ بی۔ و اے اگر بیت ہما صورتے کہ اللہ بلوٹ۔ بلے اللہ رب العزت اے کارا پہ انسان ءِ جند ءِ ذریعہ ءَ کنائینگ لوٹیت کہ ایمان ءِ دروازگ پچیں، ہر کس کیت چہ ہمودا جنت ءَ رو، ہر کس نئیت چہ ہمودا جہنم ءَ رو۔ اللہ رب العزت آئین سرا لٹے زورے پہ ایمان ءِ آرگ ءَ و نیارگ ءَ نداری۔ رندا ہم ہر کسی حساب و کتاب و آئی مز ار پر آئی عملانی مطابق رسی۔ و تئی رسول صلی اللہ علیہ وسلم شری بزان کہ تئی دور کافر و ہر وقت کافر اے حالت تہا باں۔ ولا یزال الذین کفروا، اے کافر ہمیشہ ہمے حالت تہا باں۔ تصیبهم بما صنعوا قارعة، کہ آیانا آیانی کرتگینانی سببا چہ اللہ آسمانی بلاہ و آفتاں مصیبتی سرا کپی، آیانی جندے سرا، او تحل قریبا، قریبا من دارہم، یا آیانی نزیکیا، یا آیانی جندے سرا، یا آیانی ہما جاگہانی ہمساہگانی سرا و کش گوریگانی کہ آیانی اثر اشانی سرا کپی، تو اے ہم پہ چم وت گندن کہ چے بوت و چے نہ بوت۔ و اے سلسلہ بیت تا کدینا؟ حتی یأتی وعد اللہ، تاکہ اللہ وعدہ بی، یعنی قیامت۔ تا قیامت نبوتا پہ ایشانی تنبیہ کنگا اے نوبت کایاں، بلے ایمانش نیارن۔ مثلاً ہمے یورپی ملک، ہمے امریکہ خونخوار، چنکدر عذاب سال تہ ایشانی سرا کیت، طوفانانی شکلا، او ہار و ہورانی شکلا، زلزلے شکلا، پرواہش نہیں۔ نہ وتی ظلما یلہ کننت، نہ وتی کفرا یلہ کننت، نہ وتی راہا یلہ کننت۔ فرمائے کہ حتی یأتی وعد اللہ، تاکہ قیامت بی ایشانی حال ہمشی، قیامت رند پدا ہر کا وتی ہنکینا رو، ہر کا وتی جاگہا رو، جنتی پہ جنتا و جہنمی پہ جہنما۔ ان اللہ لا یخلف المیعاد۔ ان اللہ لا یخلف المیعاد۔ اللہ گونی بندیاں یک قولے و قرارے کرت۔ گونی مخلوقات رب العالمین عہد و قولے کہ اللہ وتی قول و وعدیا خلاف نہ کن۔ چی وعدہ ای کہ اللہ گوں وتی مخلوق بوتا، اللہ وتی ہما قول و وعدہ سرا عمل کن، ہما بیت۔ اللہ را طاقت و قدرت ہست، بکنت یا مکن۔ و کسے نی کہ اللہ فرمائی کہ ترا اے کار کنگی یا اے نہ کنگی۔ بلے اللہ وتی قول ء وتی وعدہ ء خلاف نہ کنت و اے حالت کہ مردمانی سرا آہتا، باوجود ایشی کہ ہدایت ء تمام راہ و در پچنت و اے قبول نہ کنن، اللہ وعدہ پیداگی کہ عاقبت آخرت بی، قیامت بی، ہر کس بی۔ پدا دومی برا کہ خلق خدا اللہ حکم وجود تہا کیتے، گڑا جنت و جہنم حساب و کتاب ہما وقت بی۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔